جيت متقدم لي كتارة، جاني واحد شكله فارة، كان لي رمز إشارة قال موجب الكجوكة. أنا موجب بك يا أصلي، أنت أصلي اللي تجلي، هلم حياتي يا معلم، أبقى فردة تبقى خلي. قام تقدم لي هديدة تمشي بك لبلاد بعيدة، قلت له يا خواجة منك جدة، بعدين أنا قاعد بعد ما نمشي مكة. شفت كيف يا حبة؟ قال نشدد أوروبا. قلت له توقف لي في البيت حديد، تشتري لأبوي دفار جديد، تسميني وين الأولين، أكون قاشر جني شكة. قال تمام، دقوا أوكي لي كلامه، كيف يا حبة انقلب سلامه، ولو سمحتي أديني لكة، لكة دي جاية من لوك سدي. مشينا لأوروبا، مشينا لأوروبا، السقط من فوقنا كبة والجلد من فوقنا سبة، السقط من فوقنا كبة والجلد من فوقنا سبة. في المواصلات ما في أسرة، ما في زحمة، ما في صبة، كما معزومة تجازف تمشي ربة في أوروبا. صدق في أوروبا شفنا العجب وما عجبنا، صدق ما عجبنا والله. كم مشيت السوق تشتري الأسواق، في الزلط ما في دردار، والزلط تقول مراية ما زلت ولا حاجة سوى فنان. والجليد لو كب يوم بالخلط، أي فارة ينزلق لو قام يهدد لهدومه تعرفوا كرت جاي خلط. الخواجة قام بينفذ للسودان، اختلفنا كب كده مع وصدق، قلنا له هو يا خواجة أنينا من هلفة هدي نمولي من بورسودان ولجنينا سايبين تاكل في الترف تبوش ايدينا والقلوب هنينا، الا كان قمنا للعامة لؤام تمام نفسنا هر كأنه مكوى، ممكن نسيح للجليد بتاعك ده او تسخن بيه قهوة. بعدين رجينا للسودان ذاته فنلكم سقط شديد، سقط شديد وما فوقه ده كوا. الخواجة كان بينفذ للسودان، اختلفنا كب كده مع وصدق، قلنا له هو يا خواجة أنينا من هلفة هدي نمولي من بورسودان ولجنينا سايبين تاكل في الترف تبوش ايدينا والقلوب هنينا، الا كان قمنا للعامة لؤام تمام نفسنا هر كأنه مكوى، ممكن نسيح للجليد بتاعك ده او تسخن بيه قهوة. بعدين رجينا للسودان ذاته فنلكم سقط شديد، سقط شديد وما فوقه ده كوا.